السلام عليڪم. رنگاري کڻ اٿي وڃ ٻار ڇيڻا جون پٽ هتي اسڪول هتي ڇا جو ڇيڻو ملندو. ابا وارو آئون معذور ڪوٽا ۾ ڀرتي نه ٿيس. آئون ميوزڪ ڪوٽا ۾ توهان جو ماستر ٿي آيو آهيان. ها ته هي استاد هي ميوزڪ ڪوٽا ۾ ڇا آهي؟ ۽ سردار شاهه جون مهربانيون جو ۽ راڳ نه پڙهائيندم راڳ هلندو. توهان مان راڳ ڀلو ڪير ڳائيندو؟ بابا اسان کي ڪهڙي راڳ ڇاڳ ڇا آهي اسان کي ڪهڙي خبر اسان راڳ مان سمجهون ئي ڪونه. سائين آئون ڳائي ويندس جلال جو جا فوزيا جو. ڪلام پسند اهي اهو ٻڌاء. چوندو ويندو چوندو ويندو ڪهندي نه پنهنجي ياري ڪهندي نه پنهنجي ياري مون تي مذاق سمجهو پر تو ڪري ڏيکاري چوندو ويندو. آپ تو بهت سونگ اڇا گاتے. مون کي اهو سونگ ٻڌاء بي قدرا قدر نه ڪئي ته هن جي ڪٽ ٿي. هاڻي آئون ٿيندس سائين توهان کي مان اهڙو ڪلام ٻڌائيندس توهان دل ۾ ته ڪونه ڪندا نه. هاڻي آئون منهنجو ڪلام ٻڌايان ٿو. بي شرما شرم نه ڪيڙئي ڪو اسان جو مستقبل ڦٽايو تو. تون ائين ٿو ڳالهائين. اسان کي اڳي اسڪولن ۾ ادب سيکاريندا، ادب سيکاريو ويندو هو، وڏن ڏاهي سيکاري ويندي هئي، قرآن جون تلاوتون ٿينديون هيون. هاڻي اوهان اهو ميوزڪ ٿا سيکاريو، ائين چڪڙا کولي ويٺا آهيو، ائين ته اسان اوهان جو اهڙو ئي ادب ڪنداسين نه. ڇورا ڏسو ڇا ٿا وجهو هن ميوزڪ ماستر کي واري مٿي ۾ ڏاڍي.